Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Perkenalkan, nama saya Safira Aurelia Suseno, kelas 6 Aman. Hari ini saya akan sidang tahfiz juz 30. Mohon doa dan restunya dari orang tua dan guru-guru agar diberikan kelancaran hari ini. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به هبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في السور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابسين فيها أخابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون إنا لمردودون في الحافرة أإذا كنا عظاما نخرة قالوا تلك إذا قرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساخرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فهشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نقال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج دهاها والأرض بعد ذلك دهاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها بسم الله الرحمن الرحيم
عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها هبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغني وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين بسم الله الرحمن الرحيم إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار سجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون
إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رهيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون بسم الله الرحمن الرحيم إذا السماء انشقت وأذنت لربها وهقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وهقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون وبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله
إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي هجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتهم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بتقواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله فسقياها فكذبوه فأقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم
والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى أبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره بسم الله الرحمن الرحيم
والعاديات ضبها فالموريات قدحا فالمغيرات سبها فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لقنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يقوم الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار هامية بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع ماله وأدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم. Baik, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirrabbilalamin. Allahumma rahamna bil Quran. Sekali lagi saya ucapkan selamat kepada Adinda Safira Aurelia Suseno dari kelas 6 Aman. Alhamdulillah sudah menyelesaikan sidang tahfidzul Quran juz 30.
Di sini saya berkomentar di bagian kelancaran. Adapun kriteria penilaiannya yaitu yang pertama cara pengambilan nafas, yang kedua salah penyebutan huruf, yang ketiga terbata-bata, yang keempat telmi atau telat mikir, kemudian yang terakhir yang kelima salah harokat. Nah, di sini alhamdulillah dari surah An-Naba sampai Anas, Adinda Syafira sudah bagus kelancarannya. Jadi ketahuan nih sering murojaah. Pengulangannya itu banyak di juz 30. Tapi di sini tetap ada sedikit catatan ya buat Adinda Syafira, terutama di bagian yang pertama cara pengambilan nafas, yaitu di surah An-Naba. Tadi ayat 24 yang berbunyi la yadzuquna fiha bardaw wala syaroba. Nah, tadi bardaw lanjutannya itu agak sedikit lupa. Nah, di situ tadi Syafira itu ngambil sedikit nafas, kemudian langsung dilanjutkan. Kalau semisal di tengah-tengah ayat itu lupa, itu boleh kita berhenti ngulang dari awal ayat. Begitu ya. Jadi jangan langsung dilanjutkan karena tidak boleh mengambil nafas di tengah-tengah ayat. Begitupun tadi terjadi di surah Al-Mutaffifin ayat 29 yang bunyinya innal ladzina ajramu. Tadi Syafira yang pertama bacanya innal abroro, tapi langsung kepotong tuh, langsung innal ladzina ajramu. Itu. Kemudian yang kedua ada salah penyebutan huruf. Di sini di surah Abasa di ayat ke-28 wa'inabau waqobba. Nah, tadi bacanya bukan wa'inabau tapi wa'ida. Jadi nun sama da itu jauh ya. Wa'idabau sama wa'inabau. Nanti diperhatikan lagi ya. Kemudian di surah At-Takwir ini memang sedikit hampir sama, yaitu di ayat ke-15 sama 16. Jadi di ayat ke-15 itu bacaannya fala uqsimu bil khunnas. Dia pakai huruf kha, bukan pakai huruf kaf. Nah, kemudian lanjutannya di ayat 16 itu al-jawaril kunnas. Dia pakai kaf. Tadi Syafira dibacanya pakai kaf semua. Padahal yang pertama itu harus kha, kemudian yang kedua itu harus kaf. Begitu ya. Kemudian di surah Al-Infitor ayat ketiga itu wa'idal biharu fujjirat. Nah, tadi dibacanya wa'idal biharu sujjirat. Memang ini ada kesamaan ketika di surah At-Takwir. Kalau At-Takwir itu pakai sin, wa'idal biharu sujjirat. Kalau Al-Infitor wa'idal biharu fujjirat. Gitu. Kemudian di surah Al-Insyiqaq itu ada waqaf. Di sini ada tanda titik 3. Nah, cara membaca waqaf titik 3 itu dibaca berhenti di salah satu titik 3. Jadi di situ ada di ayat 14 dan 15 ya. Innahu dhanna allai yahur. Ada tanda titik 3. Kemudian bala ada tanda titik 3. Baru inna rabbahu kana bihi basira. Nah, itu boleh berhenti di pertama boleh. Innahu dhanna allai yahur. Berarti lanjutannya itu harus dilanjut, tidak boleh berhenti. Bala inna rabbahu kana bihi basira. Kalau mau berhenti di pertama, ataupun sebaliknya, kalau berhenti di yang kedua berarti harus berhenti. Bal innahu dhanna allai yahur bala. Seperti itu. Baru inna rabbahu kana bihi basira. Nanti diperhatikan lagi ya. Kemudian di salah harokat lagi di surah Al-Lail ayat ke-13. Wa inna lana lal akhirata. Tadi dibacanya wa inna lana lal akhirati. Sama di surah Al-Qari'ah tadi salah penyebutan huruf yauma yakunun nasu. Jadi memang sama seperti di surah Al-Mutaffifin. Kalau Al-Mutaffifin itu yauma yakumun pakai mim. Kalau di Al-Qari'ah itu pakai nun, yauma yakunun. Sudah, selebihnya sudah bagus. Tetap istiqomah buat Adinda Syafira. Semoga lebih semangat lagi di juz 29. Kurang lebihnya mohon maaf. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala Rasulillah. La haula wala quwwata illa billah, amma ba'du. Yang sama-sama kami hormati tim penyidang Dewan Tahsinul Quran, yakni Al-Ustaz Sultarno dan Ustazah Urwatul Wusqa. Yang saya hormati wali santri dari Adinda Syafira Aurelia Suseno, ada ayahanda dan ibunda. Terima kasih
telah hadir di studio kami. Dan kami hormati juga tim multimedia yang tetap istiqomah menjalani tugas. Baik, tadi kita telah saksikan pembacaan sidang juz 30 yang dibacakan oleh Adinda Safira Aurea Suseno. Tadi sudah dijelaskan tentang segi kelancaran, maka ini saya akan ada beberapa poin tentang ilmu tajwid ya, yang dari awal sampai akhir tadi. Beberapa catatan untuk Adinda Safira, itu tadi yang paling banyak itu di huruf qalqalah ya. Jadi hukum qalqalah itu tadi belum istiqomah. Jadi banyak huruf qalqalah yang di akhir atau qalqalah kubro yang tidak keluar. Justru malah qalqalah sugro yang sudah keluar. Contohnya tadi beberapa huruf di surat An-Naba. Tadi ada satu qalqalah kubro bil kubro atau qalqalah akbar yang di ayat 39. Dzalikal yaumul haqq, ditahan sedikit dan dikeluarkan pantulannya. Jangan sampai di akhir qalqalah itu tidak dipantulkan. Kemudian tadi juga ada di surat Al-Buruj ayat 2, wal yaumil mau'ud dan lain sebagainya. Tadi ada surat Al-Buruj itu banyak ya. Jadi memang poin catatan penting di sini, qalqalahnya belum istiqomah, terutama di qalqalah kubro di akhir, dan qalqalah akbar tadi juga tidak keluar. Kemudian catatan kedua ada di nun gunnah maupun mim gunnah juga yang masih beberapa belum istiqomah. Ada yang nun gunnah itu dibacanya ditahan 2 harokat ya. Jangan sampai tadi ada yang ditahan, ada yang lanjut kayak inna sama inna, itu beda ya. Itu beberapa di ayat surat Abasa tadi di thumma. Kemudian ada lagi di seperti idgham bi gunnah juga ya, sama kayak nun gunnah ditahan 2 harokat di surat An-Naba ayat 26 tadi ada jazaa'u wifaqa ya, karena tadi mungkin saking semangatnya jadi bacanya terburu-buru sehingga beberapa tajwid kurang diperhatikan. Kemudian di catatan di ro tafhim juga, yang ro tebal tadi dibaca seperti ro biasa, dan ada yang dipantulkan. Beberapa memang ada seperti beberapa huruf qalqalah bukan huruf qalqalah, malah dipantulkan seperti qalqalah. Seperti contoh tadi di ayat mana, fa'asarna bihi, jangan fa'asarna. Itu memang tipis sekali. Kemudian fala taqhar, nah ro tafhimnya ditebal, jangan fala taqhar. Har sama har beda, ditebalkan ya. Kemudian ada lagi yang mat wajib dan mat jaiz juga sama. Jadi panjangnya itu kadang panjangnya 4 sampai 6 harokat, kadang ada yang cuma 2 harokat gitu ya. Terutama mat wajib. Mat wajib dibaca sampai 6 harokat. Seperti tadi jazaa'u wifaqa. Kemudian ada lagi di surat An-Nazi'at ayat 34. Nah, ini juga ada mat wajib dan ada lagi mat lazim kilmi musaqqal atau musaqqal kilmi yang nun atau mim gunahnya belum masuk dan panjangnya juga enggak sampai. Jadi contohnya di ayat 34 tadi fa iza ja'atit tom, ditahan dulu, tommatul kubra ya. Kemudian catatan lagi di ikfa akrob. Tadi beberapa ikfa akrob ada yang ditahan, ada yang malah kayak izhar. Hati-hati kalau mau dibaca ikfa akrob itu harus ditahan dulu 2 harokat. Misal kayak jannatun tadi di surat Al-Buruj ayat 11, jannatun tajri, ditahan 2 harokat. Jannatun tajri min tahtihal anhar, nah itu harus ditahan 2 harokat. Kayak juga di ayat 21 di akhir Al-Fajr tadi ayat 21 dakkan dakka ya, itu harus diperhatikan lagi. Kemudian juga mat aywat tadi
kebanyakan malah hampir kayak nggak ada matnya. Jadi sofa dibacanya 2 harokat, memang mat iwad. Tapi jangan sampai terlalu cepat, itu malah kurang dari 2 harokat. Kemudian di ayat Al-Quraisy itu ada mat layin, ya, li'ila fi Quraisy. Nah itu dibacanya 4 harokat, atau seperti mat arid disukun, li'ila fi Quraisy, panjangin dulu. Nah tadi ada yang 2 harokat bacaannya. Terus kemudian di surat Al-Lahab tadi sama, yang qalqalah kubro bil kubro, nanti diperhatikan jika ada huruf qalqalah di akhir ayat ya. Jadi harus dipantulkan, jangan sampai tidak. Untuk selebihnya mungkin nanti bisa ditingkatkan lagi. Tadi segi penghafalan sudah bagus, sudah sangat semangat ya. Nanti insya Allah di tahfiz juz 29 berikutnya ini menjadi catatan penting apa yang disampaikan oleh Ustazah Urwatul Wuthqa tadi, dan mengenai tajwid tadi mungkin bisa jadi masukan untuk di hafalan tahfiz juz 29. Untuk Adinda Safira tetap semangat dalam menghafal, niatkan untuk hafalan ini untuk niat untuk ibadah kepada Allah, nanti buat tabungan juga pada orang tua. Intinya insya Allah jika kita niatkan untuk Allah, nanti semua akan dipermudah oleh Allah Subhanahu Wa Taala, insya Allah. Kemudian semoga bisa menjadi tahfizul Quran sampai 30 juz nanti ya, amin ya rabbal alamin. Cukup sekian dari saya, kurang lebihnya mohon maaf. Billahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Hamdan wa syukrulillah ma ba'du. Yang kami hormati kedua orang tua, wali murid atau wali santri dari Safira, terima kasih telah hadir di studio ini. Dan juga yang sangat saya hormati dan saya muliakan Dewan Penyidang Tahfizul Quran Juz ke-30 pada malam hari ini. Pertama, saya pribadi ucapkan selamat telah melaksanakan sidang juz ke-30 kepada Safira Aurelia Suseno. Semoga ini menjadi ladang pahala untuk pribadinya dan kedua orang tuanya. Di sini izinkan saya untuk menyampaikan apa yang perlu saya sampaikan, yaitu tentang makhrijul huruf. Sama kita ketahui huruf hijaiyah atau abjad dari hijaiyah itu 28 atau 30. Yang masing-masing semua ada tempat keluarnya dari mulut kita. Di sini saya simpulkan ada hampir sama bunyinya, ada yang kurang maksimal, dan ada yang tidak konsisten dalam pelafalannya. Jadi yang hampir sama bunyinya itu pertama antara huruf sa dan sa. Itu ketika baca agak-agak sedikit cepat itu kedengarannya bunyinya itu hampir sama. Seperti suma, jadi kayak sa gitu. Padahal itu bukan sin tapi sa. Jadi si lidah, ujung lidahnya bertemu dengan gigi seri atas sa begitu. Yang kedua yang hampir sama bunyi itu antara so dan sa. Itu hampir sama bunyinya. Nanti untuk kedepannya agar lebih diperhatikan lagi ketika baca dari sisi makhrajnya antara huruf so dan sa. Dan yang ketiga yaitu antara huruf zo dan za. Memang dari sisi makhrajnya sama antara ujung lidah itu bertemu dengan gigi atas seri ujung lidah bertemu gigi seri atas. Jadi ada 3 hurufnya itu sa, za dan zo. Tapi kalau zo agak sedikit monyong gitu mulutnya. Nah tadi bunyinya itu hampir sama antara za dan zo. Yang selanjutnya yaitu kurang maksimal dalam pelafalannya, yaitu huruf za. Nah ini za ini hampir sama dengan za gitu ya. Dan yang kurang konsisten juga dalam pelafalannya itu huruf ain.
ketika huruf ain itu berharokat fathah, kasroh, domah atau sukun, terkadang dia ada di awal ayat, di tengah-tengah ayat, atau di akhir ayat. Itu tetap yang namanya ain, tetap ain, bunyinya seperti itu. Nah, tadi ada hampir sama dengan alif atau hamzah. Dan yang terakhir yaitu tadi juga udah disinggung sama tajwid, yaitu ro tafkhimnya ketika di akhir ayat, fala taqhar gitu ya contohnya. Mungkin itu saja. Untuk keseluruhannya sudah cukup baik. Mungkin kedepannya kita doakan bersama di juz-juz berikutnya. Syukur-syukur kita berharap mampu menghafal 30 juz mutqin secara sempurna dari sisi ilmu tajwid dan kelancarannya. Terima kasih atas segala perhatiannya. Mohon maaf apabila ada yang kurang berkenan disampaikan. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.